دیگ حساب بی۔ تو ای درمیان کہ ای معاملات استاں، غریبی و نیزگاری واسطہ آرٹسٹ معاملات استاں، تو چے کار کنگ لوٹی تاکہ مئے ای ماحول جوڑ بی جوڑ ہے؟ اچھا، مرچی باندا کہ استے نا، سوشل میڈیا دور ہاں، ہے۔ دور ہے۔ کس کسے محتاج نہیں۔ وتی وڑا مطلب۔ اگر منا وہ صلاحیت استے، کسے کے گوشگ ءِ ضرورت نہیں۔ ہاں، وتی یوٹیوب جوڑ کنے۔ یوٹیوب جوڑ کن، وتی کار کن ترا۔ ہاں، اے گپ استے۔ عزت روزی دنت۔ ہاں۔ ما وت ہما ٹائم کہ ما شروع کو، ہچ نہیں ات نا۔ ہاں۔ تو ٹی وی ات، ریڈیو ات، بس، دگہ چیز نہیں ات۔ بلے ما جہد کو۔ جہد کو۔ چہ ریڈیو آتا، ریڈیو بازی پروگرام کرتا، ہما وقت بشیر بلوچ صاحب ات، ما سخت مردم ات۔ ہاں۔ یکے ہم اگر بلوچی گپ دے غلط روگے، تا لوٹائیں تک، ہاں۔ یہ چے گوشتے، پرچے گوشتے۔ ہاں۔ تو اصلاح کن۔ اصلاح کنگ۔ ٹھیک ہے نا، ریڈیو کہ استے نا، ریڈیو بلے کرد است نا۔ ہاں۔ ریڈیو آرٹسٹ جوڑ کو۔ مطلب کس گوشا، ٹی وی رندا آتا۔ ہما کہ استے ریڈیو، مت تھیٹر ٹی وی شتا ہوں، پدا ریڈیو آتا ہوں۔ لیکن اصل مسئلہ ہمشی ہے کہ ریڈیو بلے مزن کردار ہے بوتا۔ ہاں۔ انو ریڈیو مزن کردار ہے۔ کہ دنیا بلوچستان کے، دنیا ہر ہندا کہ تو روے، ٹی وی ہوتا نہیں، ریڈیو ہستے۔ ہاں۔ مخلوق وش کن ہاں، وش کن۔ مئے زمانہ انچو خط آتگ انت، او، سدا حساب ءَ۔ ہما خط آتگ بھئی فلان ڈرامہ منا باز دوست بوت یا فلان آرٹسٹ دوست بوت، تو دل بڈی بی بی نا۔ دگہ کستیں ٹی وی کہ آتگ کہ ٹی وی ءَ زر زیادہ ات، ریڈیو ات نہ ات۔ ہاں۔ تو ما شتگ ٹی وی ءَ نا۔ ہاں۔ ظاہر ہے ٹی وی کستیں نا مئے پاکستان ٹیلی ویژن سیمی ڈرامہ ات۔ ہاں۔ یکے و تیگا باہوٹ، تیگا نوشتہ کرتا، باہوٹ عطا شاد عابد شاہ عابد نا۔ اور باہوٹ کہ ات عطا شاد صاحب نوشتہ کرتا۔ اولی، ہاں۔ آئی سیمی ڈرامہ ات بڑا آدمی اردو۔ آئی تا ما کار کو۔ آئی رند کہ استن ما ایز اے آرٹسٹ کار کو۔ پدا ما تھیٹر کنگا، ہاں۔ تھیٹر نوشتہ کنا۔ تو منا، ما ہیل کو عطا شاد صاحب کو، ایوب بلوچ آگو۔ پدا ادا عبدالکریم بلوچ صاحب ما جی ایم ات۔ ہاں۔ بس شریں مردم ات۔ آ گوشتے، تو تھیٹر نوشتہ کہ ٹی وی واسطہ پرچے ڈرامہ نوشتہ کنے؟ گوشتہ کن پرچے نہ کنے؟ ہاں۔ تو بس مرچی ءَ برو وت ڈرامہ نوشتہ کن۔ اولی ڈرامہ منی براہوئی ڈرامہ ات۔ براہوئی نام چیا؟ ایشی نام ات ریک کے ماڑی۔ ریک کے ماڑی۔ ریک کے ہما محل کے است نا۔ تو آئی انکس خط آتا، انکس خط آتا، منی باز دل بڈی بوتا۔ ہاں۔ آئی رند کہ ما نوشتہ کت، عطا شاد صاحب ما کدی بیال نہ کناں۔ ہاں۔ آ منی دفتر آت۔ ہاں۔ دفتر آت کہ تو براہوئی نوشتہ کنے، بلوچی پرچے نوشتہ کنے، نوشتہ نہ کنے۔ ہاں۔ بکن۔ آ مزاحیہ ڈرامہ نوشتہ کنے۔ ہاں۔ یار استاد نوشتہ۔ ہاں۔ تو اولی ڈرامہ مزاحیہ ڈرامہ کہ است منی ات مہمان۔ مہمان، ہاں۔ آئی 13 قسط ات۔ آ باز وش بوت۔ ہر قسط ءَ عطا شاد صاحب منی دفتر ءَ آتا۔ ہاں۔ آتا کہ آ مزنیں مردم منا لوٹائینت کہ نانا وات آت۔ ہاں۔ باز زبردست یار۔ دل بڈی کنگ ات۔ ہاں، حوصلہ افزائی۔ آئی رند کہ استن پہ ما یک سال بیال کو۔ ہاں۔ آئی رند پدا من لوٹائیں، گسا دفتر ءَ آت۔ ہاں۔ تو منا گوشی تو پرچے بھئی نوشتہ کن نہ کنے بلوچی۔ ہاں۔ تو شرم نہیں آئے گے؟ تو ٹونسا جنین ترا۔ ہاں۔ ما گوشت پدا ما آروس نوشتہ کو۔ ہاں۔ 13 قسط باز پاپولر بوتا۔ تو مزاحیہ اے دو ڈرامہ کہ استن اولی مزاحیہ ڈرامہ انت پی ٹی وی۔ بس۔ آئی رند کہ استن عطا شاد صاحب من باز دل بڈی کو۔ بازیں ڈرامہ نوشتہ کر، 150 ڈرامہ من یاد ہی نہیں۔ باز، باز۔ بلوچی، براہوئی، اردو، پشتو، ہزارگی۔ اچھا، ما اولی مردم کہ باز عزت دار مردم، اللہ ملا کس عزت داتا، میں ایران شتا۔ ہاں۔ ایران باز دیم ہے نا۔ ہاں۔ ڈرامہ حوالے آ باز دیم ہے۔ اودا پینٹامائم فیسٹیول، اودا ما بار گئے۔ بس۔ اولی ڈرامہ منی اودا زنجان یک صوبہ آئی۔ ہاں۔ اودا مکو۔ آئی رند افغانستان واسطے ما باز ڈرامہ جوڑ کتا۔ باز پشتو جوڑ۔ آ۔ باز جوڑ۔ تو زبان درائے منی انت، چہ بلوچی بھی، براہوئی بھی، پشتو بھی، کار کنی کی والا۔ ہزارگی ہم ڈرامہ کو۔ اچھا۔ مقصد اے منی زبان ہے۔ ہاں۔ پرچے کہ اگر من فرق تفاوت نہ کوتا تو۔ ما کدی اے نہ گوشتہ کہ ما بلوچ آں تو بلوچی بس یک محدود سرکلے بہ، نہ، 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 واسٹ۔ باز جوان۔ بلوچستان ہر زبان کہ تو گوشگ ءَ نہ، آ منی زبان ہے۔ باز جوان۔ آئی واسطہ کار کنگ باز ضروری ہے۔ ہاں۔ جی شرف داراں، آرٹ فن ءِ اہمیت مئے چاگرد ءَ چنچو ضروری ہے، آئی ءِ دیما برگ ءِ واسطہ چونیں کردار کنگی انت، تو اے حوالہ جہد کنگی انت۔ اکبر صاحب، تو وتی، تو دنیگا کماش نہ ئے، نوجوان ئے، بلے آ زمانگ ءَ کہ تربت کالج بوتا یا تربت ءِ ماحول بوتا، ادبی ماحول ءِ اثر ءَ چچو پائدہ بوتا و انوں اگاں آ ماحول نیست انت، تو اے درمیان ءَ فرق ءَ چی گندگ ءَ ئے؟ بچہ منی جند و خوش قسمتی من وتر تصور کئیں، وجہ ایش انت کہ منی نند و نیاد یا منی مجلس گوں انچیں مردماں بوتگ کہ آ وت وتی توکا اکیڈمی بوتگ۔ واجہ ابراہیم عابد۔ ہمے ٹائم ءَ کہ ما زندمان ءِ ایڈیٹر بوتگاں، گڑا اے ٹائم ءَ منا اے وھداں مزنیں مزنیں شاعر، مزنیں مزنیں ادیباں گوں ملاقات ءَ، خصوصاً کوئٹہ عطا شاد ءَ گوں ما عطا شاد انٹرویو کتا۔ من و ڈاکٹر اسلم آزار ءَ عطا شاد ءَ را اے ٹائم ءَ سیکرٹری بوتا، ما انٹرویو کتا آئی ءَ را بلوچی زندمان ءِ واسطہ۔ دومی واجہ مراد ساحر ءَ گوں منی کہ استیں گند و نند سک باز بوتا، واجہ عابد آسکانی ءَ گوں منی گند و نند سک باز بوتا۔ واجہ ابراہیم عابد صاحب ءَ گوں منی گند و نند باز بوتا۔ قاضی مبارک ءَ اوں کہ است منی گند و نند مجلس سک باز بوتا۔ واجہ بشیر بیدار ءَ گوں تنیگہ تک منی لنک و رابطہ و نند و نیاد استاں، اللہ ءَ زندگ بکن۔ تو منا اے مردماں چہ سک باز نپ پائدہ رستا ادبی صورت ءَ۔ منی خیال ءَ اے درستیں مردمانی نام کہ من گپتاں، اے وتی تہا وت یک اکیڈمی ءَ۔ چرشاں چہ ما سک باز فائدہ چست کتا۔ ازل، تئی آواز وشیں، میڈم اسٹیشن ڈائریکٹر صدیق خان فرمائش کنگے تو چیزی وتی شاعری اعلان بکن۔ جی۔ یار، اعلان ما بری کتا۔ وش گٹی بکن۔ مرچی ترا وش گٹی کنگی۔ جی۔ نہ، من وش گٹی نوں من شعر یات نہیں نا۔ شعر درگیج۔ جی شرپ داراں، مجلس دیما روگا ایں تو مجلس ءَ اے ڈی صاحب وتی حیال وتی فکراں ظاہر کنگا ایں، اکبر علی اکبر۔ تو لازم آرٹ، فن، شاعری، میوزک، اے زندگی ایک اہم ترین بہر ءَ ما اشاں مان نیاریں۔ زندگی ایوکا مادہ پرستی نہیں، بلکہ اے ہم انسان ءَ سرور دیاں، وشی دیاں۔ اے تو بسم زندگی واب ایں، چو بغیر واب ءَ انسان بوت نہ کن۔ اگاں دو شپا کسے موپسی آ ہم ذہنی طور ءَ نادراہ بی۔ لازم ایں لٹریچر، میوزک، کلچر، اے انسان ءِ وشی و شادمانی آں۔ و ما نوں اکبر گوں تو مخاطب ایں کہ تو مارا چیزے اشکنائیں جی۔ اچھا زاہد، من ترا یک دگہ گپے گوشاں کہ ریڈیو پاکستان ءِ منی استاد بوتا میر محمد الفت۔ او دگہ کہ استیں تھیٹر ءِ منی استاد بوتا ڈاکٹر وقار عظیم کہ اسلام آباد ءَ ایں۔ آوان تربیت دات۔ تو تھیٹر ءِ ہر قسم کہ استیں آ منا ہیل داتا، من 6 ماہ وتی جیب ءَ من شتگ ٹریننگ۔ Great, great. بس جہد کتگ مرچی معاشرہ دیما اتکگ۔ جی اکبر۔ اچھا، آئی رند پتر گوشاں کہ بلوچستان ءِ حالات تئی دیم ءَ، لیکن پدا ما چیز نہ چیزے کناں۔ ما گوادر ءَ شتگوں، ون مین شو، ما یک مردم وت تنہا گوادر فیسٹیول ءَ ما ڈرامہ کو، جان محمد بی اے گولڈ میڈلسٹ۔ ما یک تنے آتگیں۔ 45 منٹ یک ڈرامہ ات، وت حیران بوت درائیں کہ بھئی یک مردم چون کار کنگ۔ پدا ہمے ڈرامہ کہ استیں نا، ما شتگوں کراچی ءَ آرٹس کونسل ءَ، اودا فیسٹیول ءَ بلوچی drama best drama of the festival. اے ماما جان محمد بی گولڈ میڈلسٹ۔ پدا من لاہور ءَ لوٹائینت۔ بھئی، منا گوشت کہ بھئی، آپ بلوچی کوئی کلچر کا پلے لائے، من گوشت جان بس جان۔ Gold medalist. نوں ما اکبر ءَ گوشداریں، اکبر الان کن۔ یا الان نہ، ما چہ شعر واناں۔ برے مئے فرمائش ات۔ ڈیک وران انت راہ و رنداں بار بار۔ واہ۔ ڈیک وران انت راہ و رنداں بار بار، گام پہ گاما پاد پنداں بار بار۔ واہ۔ ماتوا چو تئی وڑا پہ چکواں، دعا و زمبو من نگونداں بار بار۔ واہ۔ صد برا بلی دلا پروشیت جہان، واہگے کشکاں من رنداں بار بار۔ داں کدینا گلزمین، تاں کدیں پہ گلزمینا ما وتی ایر دیاں ورناہاں انداں بار بار۔ بار بار۔ و آر ملیت کوچگاں تئی بستگیں کلگانی پروشی بنداں بار بار۔ و کارکئے بیوانکیا بیت پرچا ما جمبرئے پیما بگرنداں بار بار۔ کارکئے بیوانکیا بیت پرچا من جمبرئے پیما بگرنداں بار بار۔ لبز سینگاراں ہمک سہت و دمان تئی ستاہا گال بنداں بار بار۔ تو مگوز ہچبر بلے تئی راہسراں چماں بے وابیں شبنداں بار بار۔ ہاترا تئی دامنا بدواہاں گوں سر پہ دمب و رند پہ رنداں بار بار۔ درد ارواہے بہ بیت اندیم دمے، من پمیشکا اکبر کنداں بار بار۔ واہ واہ۔ و ڈیک وران انت راہ و رنداں بار بار، گام پہ گاما پاد و پنداں بار بار۔ باز جوان۔ واہ، زبردست۔ جی شرپ داراں، اے ڈی بلوچ ءِ فرمائش ایں، پرچہ کہ اے ڈی بلوچ ءَ استاد رحیم بخش سخت دوست بی۔ آئی ءِ توار پدا عطا شادی ءِ پربنداں ترانگ مہلب گوانی۔ بیا شرپ داراں، اے ڈی بلوچ ءِ۔